گاو خو 7 نفر شریک میشه نه؟ 7 نفر هم میشه، 3 نفر هم میشه. نظر به اضاف زیاد نمیشه؟ نه زیاد نمیشه. اگر چه کټه باشه؟ نه نمیشه. شتر باشه میشه. شتر باشه. بله. مثال اونم یک گوسفندی که 30-40 کیلو گوشت میکنه و قیمت از چند؟ 40 کیلو گوشت بده در خانه 18000 17000 میه. 18000 تا 20000 میه. اونم قیمتیش چند است؟ قیمتیش گوسفند نمیشه 20000 18000. تو را یک تا بلندتر یک 1500 فرق داره بین. زیادتر ولایت‌ها را خوشسالی نه که سیلاب آمد، زیادتر مواشی را سیلاب برده که اون بعد هر ولایت به شما زیادتر معلوم است که بسیار مردم در از این نوع ضرر دیدن دیگه. به این حساب یک ذره مال واقعا یک ذره فعلا نرخ بالاست دیگه. ببینیم از این بعد توکل به خدا. بسم الله الرحمن الرحیم. سلامونه ستړي مشه ګران لیدونکو. الله دې وکړي سروغ او جوړ اوسئ. سیلاب ردواله حضرت ساتو په درانه چوپړ کې د کابل په لازمینه لسمه نایي څخه ګرانو لیدونکو نن راغلی یم د کابل مال منډۍ ساحې ته چې لسمه نایه کې ده. دلته هېوادوال راځي مالونه اخلي د اختر د قربانۍ له خاطره. زه هم راغلم تر څو تاسو ته یو خپرونه چمتو کړم، معلومات تاسو ته درکړم چې وریان په څو سوي، غواګان په څو سوي او څه رقم مالو باندې قرباني کیږي او څه رقم باندې نه کیږي. نو د لا زیات معلومات لپاره تر اخره دې موږ مالتیا وکړئ، موږ سره مل اوسئ. ګرانو لیدونکو بیا هم تاسو ته ښه راغلاست وایم. راغلو د غواګانو ځي ته او خواته مې ورور درېدلی. دوی نه به پوښتنه وکړو څه مالونه یې له کوم ځای راوړي او قیمتونه یې څنګه دي. د موږ مالتیا وکړئ. بیادر خوب هستی؟ بخیر هستیم. ساعتتون خوب است؟ زنده باشین. بخیر باشی. یک معرفی کنی خدا به دوستاکا بشناسید. اسم عبدالبصیر است، از ولایت تخار آمدیم. اینجا مال داریم در شهرک آریا. نه نمیزن. خب بسیار خوب. از کجا آوردی استاد مالا را؟ از تخار آوردیم. مالای تخار از بله. بسیار خوب. با ما معلومات اگه بدی به بیننده ها هم که قیمت ها چند است، مال ارزان چند است، مال قیمت چند است؟ امسال خو نظر به پارسال کمی مالا قیمت تر است. قیمت شده. اگر نظر به پارسال امسال ایره فرض مثال 70000 ایره میفروختیم، امسال 90000 85000 به فروش میرسونیم. مال قیمت بله قیمت شده واقعا. باز اینا خورد ریزه است به نظر به بیج نور نظر به گوشت و وزنش. بله. من میگم اگه درباره صحبت کنیم به نظر چقدر گوشت داشته باشه، چند کیلو میشه باشه؟ 170 کیلو 180 کیلو می 85000 90000 بطور یک بی داره فروشات. بله. دیگه چقدر وقت میشه که آمده؟ 3 روز میشه اینجا هستیم. میخوایم میگواره به فروش برسونیم. به فروش برسونیم. بسیار خوب. در جایی که شما مالایتان آورده از این جای دولت هستن کدام پیسه میگیره یا نه؟ نه دولت خو پیسه نمیگیره، اما شهرولی مال 50 روپیه محصول گرفته بود دیگه پیسه نگرفته. تشکر میکنم از امارات که همچون جایی را بر ما مهیا کرده و ما همینجا هستیم. خوش هستیم ازشان. همکاری کرد تا مالایتان بفروشید. بله بدون کدام پول؟ بله نه پول نگرفته. تشکر. بسیار خوب. و مال بزرگتان همیست یا کدام تا دیگه هم هست؟ مال بزرگ زیاد است. اونجا مال بزرگ است، اون مال بزرگ است، اون مال بزرگ است، باز اینجا مال بزرگ است. باز قیمتاش تفاوت میکنه. 1 لک است، 90000 است، 70000 است. قیمتیش؟ بله قیمتیش 1 لک و 10000. 1 لک و 10000. بله. و جرامت داره؟ جرامت داره بله. و ارزان بهش؟ ارزان بهش 45 است، 35 است، 50 است، 60 است.
دی گاو خو 7 نفر شریک میشن 7 نفر هم میشه 3 نفر هم میشه نظر به از 7 زیاد نمیشه نه زیاد نمیشه اگر چه کټه باشه نه نمیشه شطور باشه میشه شطور باشه بله شطور چند نفر میشه شاید 7 نفر شوه اونقدر معلومات جدی هم که نداریم مثلا این قربانی را آوردیم به فروش شاید 7 نفر شوه بخیر باشه دیگه شماره تماستان بگو کسی مال میخره کامرایتان به تماس شوه تشکر نه اونقدر شد با دوده نمیتونیم تشکر اگر کسی آمد به شهرک آریا آدرس من است بله شهرک آریا بغل شهرک آریا دیگه بغل شهرک آریا بله از ما کده باز شما بهتر میفهمید روبروی وزارت داخله بله بخیر باشید کدام پیام نداری تشکر از شما همچنان از کارمندایتان تشکر که با ما وقت دادید خیر ببینید زنده باشید با اجازهتان باشید ایسته خوب هستین؟ جور هستی بخیری ساعتت خوب است؟ جور بخیری بخیر باشی شکر آرام باشی خیر ببینید یک معرفی کنی خدا به دوستان نامتان بگوی از کجا آمده که بشناسیتان نام ما هاشم از ولایت پروان از ولسوالی قربان گوسفند فروش هستم بسیار خوب این مالا شماست دیگه بله از ماست چقدر مال آوردی؟ و در خانه 190 تا میتونه باشه گوسفند است گوسفند است بسیار خوب و قیمت ها چطوره؟ آیسته به مثال بلند شده پایین شده؟ نه والا بالا را خوب بالا بلند است بلند است؟ ارزان نیست مثال اونم یک گوسفندی که یک 30-40 کیلو گوشت میکنه و قیمت از چند؟ 40 کیلو گوشت بده در خانه 18000 17000 میه 18000 تا 20000 میه بانو قیمتیش چند است؟ قیمتیش گوسفند نمیشه 20000 18000 تو را یک تا بلند داره یک 1500 فرق داره بین نظر دیگه بانو دیگه اینا از پایین تا 15000 12000 10000 9000 بازار 9000 پایین چی نمیشه برای از قربانی نمیشه 6 ماه را پوره نکنه گوسفند که 6 ماه را پوره نکنه قربانی نمیشه نه قربانی نمیشه 6 ماه را پوره کنه چینی مادری خود باشه قربانی میشه بسیار خوب قوارش قاعده مادرش باشه اونمو 6 ماه را پوره کنه باشه قوارش هم قاعده مادرش باشه بسیار خوب و وزنش هم پروا نمیکنه و پروا چطور نمیکنه وزن گوسفند خدا وزن سودا میشه بیادر نزدیک 3 سیر باشه بیادر کیلوی 450 روپیه متورا میاد روی طول سودا میشه 1 کیلو کم کلون خدا پام دیگه گوسفند زنده کسی نمیفهمه و این مالا وطنی است مالا وطنی است بخی مکمل وطنی است مثلا گوسفندا تخار میاد قندوز میاد از پاریاب میاد سری پول میاد مزی ولایت غور میاد برادر از قربان میاد بامیان میاد مزی متخا گوسفند میاد و دیگه چی مشکل داشته باشه قربانی آدم نمیشه مثال باز میگه دندانش نباشه و چی کیپیر باشه لاغرک باشه نمیشه قربانی بیادر گوشی بریده باشه که گوشی از 3 تقسیم 2 که نباشه نمیشه یکیش که از 3 تقسیم که مثال گپ 1 تقسیم نباشه 2 باشه 3 میشه او گپ نداره مدا چشم پوت کنه اوی که بازی به گوش هست او میشه پروا نداره بازی گوش داره بازی نداره بازی گوش کم داره بازی گوش کلان داره اویش گپ نداره مقصد از 3 تقسیم که 2 منتی باشه یکیش باشه نمیشه اگر مثال گپ از 3 تقسیم که 2 باشه یکیش منتی باشه او میشه مقصد چشم پوت میکنه خیر باشه ایسا داخل اگر استان پرسان کنم شما خو مالدار است اینمی کسبتان است بله این ملت اصلیش چی است قیمت از جا بالا رفت قیمت اصلیش خو اصلا امسال مال کم بوده در علف چیز نشد بارونا پسان شد خوشحالی بود از خاطر یک مال کم چیز نیست مال کم است خیر ببینید خیر داخل ایسا آدرستانم بگو که بیننده ما اگر مراجعه میکنین بیاین پیش خودتان مال قربانی رو بگیرید آدرس ما بیاد شهر گیاریا روی دری وزارت داخله در شینگی میدان یوایی بسیار خوب شماره تماس داری اگر داری شماره دارم من شماره رو بگید برید میتون شماره تان بگو باز دوستای ما میشه کار داشته باشه آمدنتان همراهتان به تماس شود دیگه اینی مالا است از آجی صاحب همین مال ما خب بیتی ابو میتم تو بیا لالا خیلی نمبر خطو بگو با ما بگو 0744 155
230. نام حاجی صاحب نامشون عبدالهاشم. دیگه میتونی به تماس شوی، آنلاین هم میتونی خریداری کنید. بخیر باشی صاحب که به ما وقت دادید. خیر ببینید. تشکر. در کارتان برکت. خیر ببینید. آرام. نمایی که بگیرم. بخیر. خیر ببینید. ګران لیدونکو بیا هم تاسو څخه راغلاست یم. حاجي صاحب سره ولاړ یو، دوی مالونه راوړي دي له کوم چې دي هغو به مونږ نه پوښتنه وکړو او دوی قیمتونه به هم پوښتنه وکړو. د موږ ملتیا وکړئ، موږ سره مل اوسئ. حاجي صاحب ښه خیر څنګه صحت دې ښه ده؟ علیکم سلام. خیر څنګه شکر. صحت دې ښه ده؟ فضل د خدای دی الحمدلله بخیر کار راکړی. خیر اوسئ. فضل دی الله. بیا در رئیس طرف بک تصویر مې حاجي صاحب اوله کې کسانو پیژنې دوستانو تاسو نوم باندې له پوښتنې زه د ګلدرین نوم یې زرجان دی. او مالونه دې له کوچي راوړي؟ مالون له کندوز څخه. ډېر ښه. مالونه دلته زیاتره کندوز څخه راوړي دي، نور ولایتو کې ولې نشته؟ خو دلته دې دومره کې مالونه خو د دې ځای دومره کې زیات نه دي، هغه ځای ښه مالونه نه وطني مالونه دي. وطني د دې ځای بیا زیاتره دومره کې کم هغه دي، هغه ځای ښه مالونه پاک صفا غوښه. او هلته خو اوس دا غنم مردان ټول د غنمو ډېر ښه مال دي هغه ځای. موږ هر کال له هغه ځای راوړو. ډېر ښه. حاجي صاحب څونه مال هم راوړی که مونږ ته ووایې؟ د ما دغه یو 13 دانې میاشت راوړی او 13 یو 50 شپېته مې دغه راوړی. ښه دا راسته مکمل یې تاسو ده؟ دا راسته دی ما. ارمان جانه ته یو انځور واخله چې دوستان یې وګوري. حاجي صاحب قیمتونه په څو دي؟ همه ارزانه مال دی په څو ده او قیمت یې په څو ده؟ د یو لک ولس یې نیولې ته 80,000 90,000 پورې قیمتي یو لک ولس قیمتي خو څه نیم لک هم کاله کوم پرسته خو دې دغه 10 منه غوي پیدا کیږي یو لک ولس او یو شل منه بیا پیدا کیږي او 15,000 خو اوس ما ته ولې کیلو 3,000 من 3,200 غوخه لاس منه څو کیږي لاس منه کاندس حساب کې نو 13,000 2,000 او شل منه 4,000 ودلته چې خلک دي شرا سیابیا دریا څو غوي ورته پای ته وایدا څومره د سنوي دا څومره کې څومره ده څنګه من کوم لغته ونه وای نه بهر نه کی او ساتری وکي او دا ساتری کې مستی دا 200 وبو چې نه ورکړ تاسو دا څه دې غوي ته هغه دا وطني دی ایسته به حضراتي دا وطني ما دا وطني ډیر ښه بیا دا څنګه ده دا وطني ده دا دراګه غونډه دا په څو دی قیمت د دې قیمت دا 15,000 ماته خپل سي 15,000 تا ته راغلی او لدې مصرف دا به یو لک لاس به خرڅوي نو دا بخت په دا معلومه نه ده کېدای شي خپل په خپل په تاوان کېدای شي ډېر بازار تیز شي و بیا هم ګټې دا معلومه نه ده اختر کار معلومه دا ګټه او تاوان له طرفه دی الله ده صحیح مننه لیدونکو موږ غواړو چې نمبر دی وای که باز دوستان دا مالونه وکړه کېدای در سره په تماس دي نمبر خو لا که زه خپل سره که زه به ورته وایم پروا نه کوي نمبر دی چی ده 077 آخر کې ده یہی سب نمبر ده ډېر ښه دا زوی به مې که نه څه کېږي دا نه دی ښه دی ډېر نمبر دلته راوړم بس زه به مې د دقیق وګورم چې داسې نه څه نه دا خو دا خو ټول سره ګپ ولي داسې نه چې خپل نمبر دی نه یو دقیقه بس دا نمبر ولر یې سب نمبر وایو صفر 77 48 96 423 د ایسب نمبر دا که چیرې کوم مال خوښ شوی مراد خو به کوي که نه ولې مراد ولې نشته الحمدلله ماشاءالله مراد ولې راسئ یو سره په تماس ان شاء الله ښه وطنی مال په ښه قیمت درکوي نو الله
قربانی قبول کن نو خیر و سیس مننه پاسم خیر است چای کور ودان زنده اوسید الله هم کار کې برکت واشي د موږ ملتیا وکړي دوستانو ایسا بساتن خوب است شکر الحمدلله شما خوب هستید فضل الله است بخیر باشی بچه کاکایتان است اول سلام به خودتان باز به دوستا علیکم سلام این بچه هم است اکرام الدین این سخی جان بدرزاده هم است دیگه امروز آمدیم گفتیم باش به عید خو وقت زیاد مونده دیگه باز هم ببینیم که مالا به چی نرخ هست و بدر یک نرخ کنیم یک ببینیم یک بازار سعی کنیم که چه رقم است بسیار دیگه مالا قیمت شده بود ارزان است والا فعلا خود که ما شما همیشه در هر عید قربان که است مال که میای قیمت می باشه باز ما نرخ میکنیم اگه میشه که امروز بدل ما باشه خواد گرفتیم اگه امید الله خواسته بود خواد گرفتیم یا روزای بعدی دیگه کل گپ در دست الله است قسمت نصیب اگه بود انشاءالله خواد چطور کدام گوسفند میگیری یا در گاو شریک هستی یا با خود میگیری مکمل والا یک چیز برات بگم ما که نمی کارو کرد در دست الله است دیگه فعلا پروگرام معلوم نیست دیگه ایده رایستیم که به هر رقم مناسب باشه همون گفته اگان تا چه بدیده اقدام هرچی که خداوند خواسته باشه بالاتر میگه یا خیر باشه دیگه ما والا پرسان کردم از زیادتر دوستا مالا قیمت شده بود گفتم علت اصلیش چیه همه خشکسالی بود دیگه ما چیم که راست است دروغ است اگه نه قدر خشکسالی هم نبود والا گپ هی است که واقعیت است با شما رسانه در جریان هسته که زیادتر کشورها زیادتر ولایت‌ها را خشکسالی نه که سیلاب آمد زیادتر مواشی را سیلاب برده که اون بعد هر ولایت و شما زیادتر معلوم است که بسیار مردم بعد از این نوع ضرر دیدن دیگه به این حساب یک ذره مال واقعا یک ذره فعلا نرخ بالاست دیگه ببینیم از این بعد توکل به خدا توکل ما به الله خیر ببینید ایسب بیننده ما صدایت میشنوه کدام گفتنی اگر داری کامره ما در خدمتتون تشکر سلامت باشی همین دوستا وطندارا که خوش آرام باشن یعنی به ما کل چیز است سلامت باشن خوش آرام اگر ایده پیش از پیش تبریکی میگی کامره ما در خدمتتون بازم تبریک باشه برشان خداوند کنه که بعد باز دوستا قربانی میکنه یک خواهش معظمو همی هست که یک تعداد دوستا قربانی میکنه واقعا همون گوشتای خوب شه و خود نگاه میکنه که در اصل تو نیست او را باید شما بدر به فقرا و به کسایی که نیازمند است برسانه دیگه باز دیگه روزات در دکانام گوشت است که شما میتونه که بدر اگر او را بخره به خانه اگه ایره قربانی میکنه یعنی خواهش ما از دیگه او بعدی گپ میمانه به خود شما بسیار یک پیام خوب بود با قربانی شما میشه امکان داره که نشه بخی اگه او تو کار کنند بالا نه قربانی خو میشه خو این است که اگه زیاد میگیره زیاد خوب است دگال خو بنا ملا کدی قربانی را همین خوب است که بعد اقل با فقرا همون کسایی که بعد به همون قسم الله پاک قربانی را بالای ما شما فرض کرده و مو رقمش بعد به مو حسنش ما شما برسانه به مردم و ثوابش زیاد میشه بسیار زیاد میشه بله خیر ببینید ایسته خوش آرام باشی سلامت باشی تشکر از شما همچنان خوش باشی خدا کنه یک مال خوب پیدا کنی گپ میزنی خوب است اکرام جان یک سوره میخونی تو بگه اگه بخوانی خونی رو دیگه دامن تا کو بگی مایکا سید دلاور یا سوره رو بگین مایکا بیخی با خود بگی ایره بتمشه یا مو درست است ما را گیرم بگی انا اینجا عمو اعوذ بالله من الشیطان الرجیم بگو بسم الله قل هو احد اعوذ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم اینه مقطع الحمد لله رب العالمين الرحمن مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين ولا الضالين آمين ماشاءالله آفرینش چند ساله است عزیزم؟ این 6 ساله است 6 ساله؟ بله اکرام الدین کم سوره را یاد گرفته نه نام خدا فعلا هم طفلا خیر ببینن همین دوستایی که مدرسه و
چی را جور کردن در هر منطقه. حالا بسیار خوب است اگر میتفلا فعلا واقعیت که ما وقت خود سنجش میکنیم حال را بسیار تفاوت از حساب درس ماشاءالله بسیار استعداد بالا خداوند یارم داده و بدر کمک استادایشان هم است رسیدن بدر میتونن که بدر اگر حالا سر از اون یک ذره اینجا زیر تاثیر رفته بود نام خدا خوب بازان میته خوب اکرام الدین خان زحمت سرشون بکشه تا که در آینده به وطن هم خدمت کنه و شما هم در پالی شما هم استاد شوه. سلامت باشی خوش آرام باشی بیادر دیگه وقت خوش. اگه کدی ما چای میخوریم ما دفترمون نزدیک است میریم چای میخوریم یک چیز نوشابه نوش جان کنه چرا خوش میشیم بسیار. بس از شما بسیار تشکر که زحمت کشیده تا به اینجا آمده و پیام ما رو به دوستا رسانده. سلام علیکم السلام. اکرام جان خدا حافظ. خوش باشید. گرانو لیدون کو ایرا ایسب صبح اون همکارم براتون معلومات میده. گرانو لیدون کو ایسب سرم خبرې وکړي ماشاءالله یو وراره او یو زوی او په دویم زحمت کړی او ډېر ښایسته سوره ویلې الحمدلله. نو موږ خبرونه منل ته پای ته رسیږي تر بل خبرونه چې سیلاب ردوال ستاسو په درانه چوپړ کې حاضرېږم. خو خدای پامان.